حضرت پاک بڑو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. مل کے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ یا رسول وسلم علیک یا حبیب اللہ. کلمہ شریف دا ورد میں نہ مل کے پڑھو لا الہ الا حسبی ربی جل محمد صلی اللہ. پڑھ لو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ کلمہ لا الہ الا اللہ. جڑا محفل نعت سجا انشاءاللہ مدینے جاوے گا. بولو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ. بولو لا الہ الا اللہ محمد رسول اللہ. سبحان اللہ. محمد محمد دے غلام دا غلام ہونا کافی ہے. محمد دے غلام ہونا کافی ہے. محمد دے غلام دا غلام ہونا کافی ہے. حاصل ہے غلامی دا مقام ہونا کافی ہے. حاصل ہے غلامی دا مقام ہونا کافی ہے. میں تسبیح اور کی پڑھنی میں جپنی اور کی مالا
میں تسبیح اور کی پڑھنی میں جپنی اور کی مالا میرے لب تے محمد دا نام ہونا کافی ہے میرے لب تے محمد دا نام ہونا کافی ہے تے حاصل ہے غلامی دا مقام ہونا ہر تے دو شیر عرف باللہ حضور میاں محمد بخش رحمتہ اللہ علیہ ہاں اک نانو تو اتنا بانو ایک نانو تو کچھ نہ دے وے حالی جا سرکار فرماندے نے میاں محمد میاں محمد نے رکا لکھے سن سائی سلطانا جاسی گزر زمانہ پلیا دی ریسی جاسی گزر زمانہ بہت شکریہ